السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار يصب من فوق رؤوسهم الحميم يصهر به ما في بطونهم والجلود ولهم مقامع من حديد كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ منی راج، سولیں بچ و ماہکانیں مات و گہار و چک و اولاد۔ هذان خصمان، اے دو جماعت انت کہ یک دگرے دشمناں۔ یکے ابوبکر، یکے ابو جہل۔ یک دگرے دشمن۔ هذان خصمان۔ چہ امت ءَ کہ وا شروعات ہمیش انت۔ اللہ۔ اختصموا في ربهم۔ اللہ ءِ بابت ءَ مڑتگاں گوں یک دگرا۔ تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کلمہ لا الہ الا اللہ ءِ جار و اعلان نہ کرتا، نہ کسی ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را گوشتا کہ چہ ادا پادا اودا منت، و نہ ابوبکر ءَ رضوان اللہ علیہم اجمعین مع جمیع الصحابہ۔ یعنی مثال حضرت ابوبکر رضی اللہ عنہ، چونکہ اے لین اولی مردم ہے، پمشا خبر ہم ہر کجا کہ چوشیں بحثی کیت، صدیق اکبر رضی اللہ عنہ مبارکیں نام، اولی نام۔ اختصموا في ربهم، وتی رب بابتا مڑتا، آیاں گو کہ ربنا اللہ، شاں گو کہ نا، نعوذ باللہ، بت و فلان فلان، لنا عزى ولا عزى لكم۔ فالذين كفروا، آ کساں کہ کفر گچین کرت، قطع لهم ثياب من نار، پر آیاں دوچگ بیت و برگ بیت و تیار کنگ بیت چہ جہنم ءِ آسا جوڑے پوشاک۔ يصب من فوق رؤوسهم الحميم، پدا چہ آیانی سرا، سرے میکا لہڑ داتگیں آپ آیانی سرا بر ریچگ بیت۔ کہ اے آپ وقتی کہ آیانی سرا رچنت، يصهر به ما في بطونهم والجلود، کہ آیانی لاپے تہا ہم ہرچی کہ ہست و آیانی جسمے ڈنا، یعنی آیانی پوست، اے تمامیں ہمودا گردنت و آش و موش۔ ولهم مقامع من حديد، و پرایاں تیار انت و ایر انت آسے گرز، مزن مزنیں پتک و کل پاکستانیانی ہتوڑا کہ سرے میک و سرے نپتا جنگ مایا۔ كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها۔ ہر برے کہ کوشش کننت، واہگ کننت، تمنا کننت کہ چہ اے جہنم ءَ در آیاں، چہ اے غم و تباہی و بربادی ءَ در آیاں، نبی چوش، أعيدوا فيها۔ پدا آیانا ہمے غم خانہ ءَ، درد و رنج و غم و مصیبتانی ہمے جاگہ ءَ پدا آیانا آرگ و بندگ و گرفتار کنگ بیت و گوشگ بیت کہ ذوقوا عذاب الحريق۔ سوچوکیں عذاب ءِ تاما شر ایر برت، شر پتنگ ات، شر پش کپت ہمدا و عذاب برداشت بکنت کہ اے عذاب ءَ را آسرے و انتہائی نیست۔ شما اے آس و عذاب ءِ تہا گرفتار ات، چہ روچے کہ گرفتار ات، تا ہمیشہ ءِ واسطہ کہ پدا اے نوبت نئیت کہ شمارا چہ اے آسا در کنگ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.